۽ اسٽيج تي ويٺل منهنجا شاگرد ساٿيو جيئي سنڌ. نيلسن منڊيلا چيو آهي ته تعليم اهو هٿيار آهي جنهن سان پوري ڪائنات کي تبديل ڪري سگهجي ٿو. جناب صدر تعليم ۽ سٺي شخصيت اسان کي تبديل ڪري سگهي ٿي ۽ اسان جي شخصيت کي اعليٰ ڪردار بڻائي سگهي ٿي. شاگرد ساٿيو تعليم اسان کي ضرور پرائڻ گهرجي. تعليم صرف ۽ صرف هڪ سٺي يونيورسٽي مان ڊگري وٺڻ يا ڪنهن سٺي نوڪري جو نالو نه آهي. تعليم هڪ بهترين ۽ هڪ شعور يافته انسان جو نالو آهي. شاگرد ساٿيو! مان توهان کي ٻڌائڻ چاهيان ٿو ته ٻاهرين ملڪن ۾ تعليم ايتري ضروري آهي جيتري اسان جي ملڪ ۾ روٽي، ڪپڙا اور مڪان ضروري آهي. ٻاهرين ملڪن ۾ تعليم ايتري ضروري آهي. جناب جناب صدر! اسان جو ٽاپڪ آهي ته ڇا تعليم سڀني مسئلن جو حل آهي؟ جناب صدر معذرت سان منهنجا ڪجهه ساٿي چئي ها ته تعليم سڀني مسئلن جو حل آهي پر مان چوندس ته نه نه تعليم سڀني مسئلن جو حل نه آهي ڇو جناب صدر اها تعليم جيڪا پنهنجي مقصد ۽ پاڻ کي باڪردار بڻائڻ ۾ ڪم اچي ته پوء ڪيئن ٿو چئي سگهجي ته تعليم سڀني مسئلن جو حل آهي. جناب صدر معذرت سان ته هڪ پڙهيل لکيل ماڻهو هڪ پڙهيل لکيل ماڻهو نو پارڪنگ لکيل جاء تي پنهنجي گاڏي اچي پارڪ ڪري ٿو ۽ اهو ئي پڙهيل لکيل ماڻهو ڪراچي جي رستن تي روز سگنل ڪراس ڪري ٿو ته پوء ڪيئن ٿو چئي سگهجي ته تعليم سڀني مسئلن جو حل آهي. جناب صدر انتهائي افسوس سان شاگرد ساٿيو ٿورو سوچيو ٿورو سوچيو ته جيڪڏهن تعليم سڀني مسئلن جو حل آهي ته پوء اسان جي ايوانن ۾ ويٺل ڪير آهن؟ ڪير آهن اسان جي ايوانن ۾ ويٺل ڪرپٽ ماڻهو ڪير آهن جن تي ڪروڙين روپين جي ڪرپشن جا ڪيس آهن نه نه شاگرد ساٿيو ٿورو سوچجي ٿورو سوچجي ته جيڪڏهن ان ئي مسئلن سنڌ جي مسئلن لاء ريلين ۽ احتجاجن ۾ اڌ کان وڌيڪ اڻ پڙهيل باشعور ماڻهو هوندا آهن ته پوء ڪيئن ٿو چئي سگهجي ته تعليم سڀني مسئلن جو حل آهي. ساٿيو! جناب صدر افسوس سان افسوس سان انتهائي نهايت افسوس سان چوڻو پئي ٿو ته اها تعليم جيڪا ڪنهن نياڻي کي وحشيت جو نشانو بڻائي ته پوء ڪيئن ٿو چئي سگهجي ته اها تعليم ڪارائتي آهي. جناب صدر آخر ۾ مان توهان کي هڪ ڳالهه ٻڌائڻ چاهيندس ته آڳاٽي زماني ۾ ههڙا استاد ۽ ههڙيون محفلون هونديون هيون ڇا؟ نه نه پر ان زماني ۾ امن، ڀائيچارو ۽ سهپ هوندي هئي ته پوء ڪيئن ٿو چئي سگهجي ته تعليم سڀني مسئلن جو حل آهي. آخر ۾ هي ڪائنات کي الله کان سوا صرف ٻه ماڻهو هلائين ٿا، هڪ هڪ هاري ۽ ٻيو مزدور. پوء ڪيئن ٿو چئي سگهجي ته تعليم سڀني مسئلن جو حل آهي؟ جناب صدر، نه نه تعليم سڀني مسئلن جو حل نه آهي، شعور سڀني مسئلن جو آهي حل آهي، شعور سڀني مسئلن جو آهي. جي سائين.